نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ نال ءَ آل پارٹیز شہری ایکشن کمیٹی اور زمیندار ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ N30 سی پیک روڈ ءِ سوب ءَ اثرمند ءَ مزد نہ دیگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ سی پیک روڈ 80 درسد کار سرجم بوتگ، بلے زمینانی واہند ءَ چہ مزد انگت ءَ زبہر انت۔ نال ءَ چہ نوکتریں حال دیگ ءَ، نال ءَ آل پارٹیز شہری ایکشن کمیٹی اور زمیندار ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ N30 سی پیک روڈ ءِ سبب ءَ اثرمند ءَ مزد نہ دیگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ سی پیک روڈ ءِ 80 درسد کار سرجم بوتگ، بلے زمینانی واہند ءَ چہ مزد انگت زبہر انت۔ اے حال ءَ شمارا نال ءَ چہ دئیگ ءَ کہ نال ءَ آل پارٹیز شہری کمیٹی ءَ زمیندار ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ N30 سی پیک روڈ ءِ سبب ءَ اثرمند ءَ مزد نہ دیگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔